ونتوكل عليه ونؤمن به ونتوكل عليه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سجرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت صدق الله مولانا العظيم وقال النبي صلى الله عليه وسلم ألا إن السلطان والقرآن سيفترقان لا تتفارق الكتاب فدوروا حيث يدور الكتاب إن تطيعوا أمراءكم أو تحسنوا أمورهم فأضلوكم وإن عصيتموهم فقاتلوكم قيل ما نصنع يا رسول الله قال فاصنعوا كما صنع صاحب عيسى ابن مريم نشروا بالمناشير وحملوا بالخشب أو كما قال عليه السلام مسلمانوں سنبھل جاؤ سنبھل جانے کا وقت آیا بہت سوئے ہو تم اب ہوش میں آنے کا وقت آیا جلا ڈالی تھی تم نے کشتیاں اندلس کے ساحل پر جلا ڈالی تھی تم نے کشتیاں اندلس کے ساحل پر مسلمانوں وہی تاریخ دہرانے کا وقت آیا جہاں سے 313 چلے تھے تم مسلمانوں وہی تاریخ دہرانے کا وقت آیا نبی کی آبرو باقی رہے گی تم بھی باقی ہو وگرنہ پھر غلامی میں الجھ جانے کا وقت آیا اٹھو مایوسیوں کی زندگی سے موت بہتر ہے امی مر کر حیاتی جاویداں پانے کا وقت آیا سنو وہ روزہ اطہر سے ایک آواز آتی ہے سنو وہ روزہ اطہر سے ایک آواز آتی ہے مسلمانوں میری حرمت میں کٹ جانے کا وقت آیا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم معزز علماء کرام مولانا عبدالجلیل صاحب مولانا جہانگیر صاحب عبدالحادی صاحب مولانا سیف اللہ صاحب انصار اللہ صاحب مولانا صاحب اللہ صاحب حزب اللہ صاحب اور دغد بازیدخیل و انتہائی قابل احترام مشران و کشران رونو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ مالا برا ډیر زیات فخر خبره ده چې نن په دغه مدرسه مسجد امام ابو حنیفہ آئی کہ دی اصو بچو ختمون دی او دیا ختمون خوشحال ہے کہ زوم راغل ہے محتاسم راغلی ہے
اللہ پاک دے مولا پتاغ ناستے مانے یا پتاغ جمع مانے وینا مانے اوریدو مانے دے پورا عجر و ثواب نصیب سوحت تاثر خبرہ کوما نموتا یوسو خبری راپیخی دی یہو پا عالمی افق مانے یو خبر دا او آغا اولا خبر دا دا چی دے فرانس کی دے فرانس صدر زمد نبی علیہ السلام توہین کردے دے او خاکی توہین آمیز شائع کری دی او بیائی داغی اجازہ ورکردہ جتا طول شائع گئے دا یو صورتحال مکہ تراغلے دے دین مخی بوم دی توہین آمیز خاکی شائع کولے خو پاغی کے ہوتی کے فرق آغا با دے ریاست یو سڑی اکڑی ریاست با پاکی ملوث نو نمونگ مگیلہ پیداش و یو کس نا دے وقت کی دے فرانس ریاست پاکی ملوث او فرانس آغا وطن دے چاہے دا ویٹو پاور حاصل دے دے تا حق استرداد ہوئی دا پینزو ملکو نبی پا اقوام متحدہ کے دے بدماشی چلی گی یو امریکہ دا یو برطانیہ دا یو روس دے یو چین دے اور پینزم دا فرانس دے دے مطلب دا دے کہ دا سے وطن دے نبی علیہ السلام توہینوں کو کہ مسلمانان ملکونا اقوام متحدہ تلاٹ شی او وجہ دل سزاور کئے یا دی عمل نمانی کئے نو آگا سر ویٹو پاورشتا آگا سزا نہ بچ کے دیشی نو دے وقت امت مسلمہ پورا مسلمانان خبر دی او امت چی دے زخمی دے چی ولی دے نبی علیہ السلام توہین کی گی او خاص کا چی مونگا دے بلچا نبی توہین نہ کہو نظمون دے نبی ولی توہین کی موسیٰ علیہ السلام دے یہودیانو نبی دے عیسیٰ علیہ السلام دے عیسائیانو نبی دے بن اسرائیل دے یو نبی نم دے اسحاق علیہ السلام بل نبی نم دے اسماعیل علیہ السلام ابراہیم علیہ السلام داؤد علیہ السلام سلیمان علیہ السلام و دا نمونہ مولا پر دیر زیاد قابل احترام زمون بشریعت کی چاہد دی احترام انکو اور توہینیوں کو دے مسلمان نہ دے نمونگ تو دا سبق خود رشوے دے او دا دی سبق تا حیرانی میں چھ رز پا ہفتہ کی پا میاشتے کی پا کال کی دے زمون نبی علیہ السلام توہینوں کی یو بچے دی امت مسلمہ پورا پا نڑائی کی جاگے پا کنج کی کونا کی دے خبر روادار نہ دے چیزے دے یو دے بل مذہب نبی توہینوں کو ماں اور زمون دے نبی علیہ السلام توہین کی تاسو با حیران شاید دا اندوان چیزی دا بتبرس دی خدا دے ان سے مقدسات ستا مونگا دے آغای دے مقدساتوں میں احترام کہوں آغای چاہتا رام وئی مونگا آغای تا کنزل نہ کہوں آغای چاہتا مقدس ہستی وئی مونگا ورطا بد نہ وئی نبی ورطا وئی مونگا دا بد نہ وئی مونگا زکا بد نہ وئی چی مونگا تعلیم دا سی شوئے دے اللہ پاک فرمائی وَتَلَّا تَصُبُّ الَّذِينَ يَدُونَ مِن دُونِ اللَّهِ فَيَصُبُّ اللَّهَ عَدْوًا بِغَيْرِ عِلْمٍ وَلَا تَصُبُّ الَّذِينَ يَدْعُونَ مِن دُونِ اللَّهِ یو معبود حقیقی اور رشتین خدای دے یو دروغجن خدای ما دا مخا مخکاری چی دے گٹی نے چکم بود جوڑ شعر دا غلط دے ما دا مخا مخکاری چی اندوانو چکم معبودان دی آغا و شرک من مبنی دی اور اگر غلط نہیں معبود باطل لے و زمان دے تربیت عیسیٰ دا دے قرآن مجید وین آدھا دے نبی علیہ السلام وین آدھا دا چی دی ورطا سجدہ گئی دی معبود دے نو پا دے حیث بدے دا کنزل لگئے وَلَا تَصُبُّ الَّذِينَ يَدُونَ مِن دُونِ اللَّهِ فَيَصُبُّ اللَّهَ عَدْوًا بِغَيْرِ عِلْمٍ زکا چی تا دی معبود باطل دا کنزل اکرل دروغجن خدای تا دی و پیشتیال کے راشی پا غصہ کے براشی دی بستار اشتینی خودے تا کنزل ہوگی
دا سے شوا لکه چې تا د هغې معبود ته کنځل ونه کړه خپل معبود ته دې کنځل وکړه او دا جایز نه ده ته به خلکو باندې خپل خدای ولې کنځې د هغې طریقه دا ده چې د هغې خدای دا بد نه وایي امام ترمذی رحمت الله علیه یو د حدیث تخریج کړی دی چې نبی علیه السلام خپل مرګورو نه ته وینا کړې ده چې خبردار څوک د خپلې مور ته کنځل ونه کړي څوک د خپلې مور ته کنځل ونه کړي نبی علیہ الصلوۃ والسلام د صحابو تپوس کو داسې یو بدبخت شته چې خپلې مور ته کنځل وکړي داسې هم څوک شته چې خپلې مور ته کنځل وکړي نو نبی علیہ الصلوۃ والسلام د هغې علت وښیو چې ته چې کله د بل مور کنځې نو هغه خامخا ستا مور کنځي تا د بل مور وکنځله هغه په غوسه کې راغی نو هغه ستا مور ته کنځا وکړه دا تا د بل مور نه کنځلې دا په حقیقت کې تا خپله مور کنځله معنی څه بل چا مور ته کنځل مه کوه زموږ دا تربیت دی مونږ دا تعلیمات دي مونږ دا هدایات دي چې د بل معبود باطل ته کنځل مه کوه داسې مواقع راغلي دي چې ما د عیسایانو سره خبرې کړي دي او ما ورته ویل دي دا کومه وجه ده چې مونږ ستاسو نبي احترام کوو تاسو زمونږ د نبي احترام نه کوئ مونږ ستاسو د کتاب احترام کوو تاسو زمونږ د کتاب احترام نه کوئ مونږ ستاسو د شریعت احترام کوو تاسو زمونږ د شریعت احترام نه کوئ بیا تاسو ښه خلک شوئ که مونږ ښه خلک یو مهذب خلک تاسو یې کہ معذب مونږ یو کردار والا خلق مسلمان دے او دی عیسایان دی اخلاق والا بیا څوک دی بیا د دې خبرې دې سره جواب نو نن د فرانس صدر او د فرانس پورا ریاست هغه نبی علیه السلام ته کنځل کړي دي او موږ په دې باندې خفه یو ډېر زیات خفه یو موږ نه د هغې چل نه راځي خو یو چل موږ را راته چې زمونږ حکمران غیرتي وی موږ باندې دلګان حکمران نه وی جوړ شي زمونږ مشرانو کې غیرت وی نو دوی به دا اعلان کړی چې لمه زموږ د نبي علیه السلام ته کنځل مه کوئ د هغې توهین مه کوئ د هغې خاکې مه جوړوئ اشایع کوئ مه آویزا کوئ مه که تا دا وکړه زه به تا نه خفه شم او زما د خفګان طریقه به دا وي زه به ستا سفیر خپل وطن نه ولېږم ستا وطن کې زما سفیر دی دی به راوغواړم او ستا د ټولو مصنوعاتو نه بیکاټ وکړم ستا پټرول پمپ نه به زه تیل نه اچوم پټرول نه اچوم په مارکیټ کې چې کوم شی باندې میډ ان فرانس لیکل دی دا به زه نه اخلم دا خبرو جایز ده که نه لږ ووایه که نه لږ په زوره ووایه څوک وایي جایز ده لاس د بردګي دا خبرو جایز ده که نه لیکن زما چې کوم مشر دی هغه کې دا غیرت نشته اے د بازیدخیل و عوامه اے مخلوقه ستاسو بازار کې که جرده غیرت د بیې خرڅېږي مال یې راکړئ دکې واچومه دکې غیرت نشته دی ما ته وایي چې زه به یو قرارداد پاس کړم په کاغذ به ولیکم هغه ته به ولیکم خو زه به په هغې باندې سټینډ نه اخلم زه به د ده سفیر نه وباسم سفارتي تعلقات به نه ختموم خپل سفیر به نه راوغواړم ما یې ولې او مصنوعاتو نه بایکاټ به نه کوم ما ویل ولې وی ځکه چې دې باندې امریکا خفه کېږي که خپلو مشرانو مخ ته وګورئ خپلو مشرانو چهرې ته وګورئ د دوی سوچ ته وګورئ ګنده سوچ دی د نبی علیہ السلام توہین کیگی تانا نبی علیہ السلام ناراض کیگی تانا داگے پرواہ نشتا تانا دے امریکی دے ناراض کے پرواہ دا نبی علیہ السلام توہین کیگی دا دے گمد خضرہ مکین دے زمان دے ایمان باعث دے زباغا وجہ من تیاری کیوما نبی علیہ السلام پا وجہ رہا کرا لما نبی علیہ السلام نمخ کے زب پتو کیوما بے خیگری کرا لما زب جہل کیوما بے علم کرا لما زب درون جپوتما بیا پر استیاو کرا لما زب باطل سراوما بیا پا حق رہ لما زب زلالت کیوما بیا پا ہدایت رہ لما زب کفر کیوما با ایمان کرا لما دائما من احسان دے زب مسلمان ما لاس پورتا کا وعدہ ہوگا جب نبی علیہ السلام بنن قوم انشاءاللہ علیہ
پزورا انشاءاللہ ہوئے آواز نے راغلے لالا میں کن لے لگ پزورا ہوایا کن کو پی جانے کا نا کن پی جانے کے لئے پی جانے تاوی جو کن سارا خبرہ گئے رو خبرہ گئے گوچہ دا خبرہ گئے گوچہ دا ہوگا سڑے کن دے گا نا وہ انشاءاللہ لاسپور دا گا انشاءاللہ پکار خداوہ جے زما حکمران زما دے عقیدے ترجمان ہوئے پکار خداوہ زما حکمران زما دے عقیدے ترجمان ہوئے زما دے جذبات و ترجمان ہوئے اور تدا ویلے چنن پا بازیدخیل کوئی جلسہ دا مشران کشران جمع شوی دی پدی خبر خبری نن پخور کے جلسہ دا زما وطن عوام خبری مسلمانان خبری اے فرانس والیا کتاج نبی علیہ السلام توینو کو زبتا سر جنگ کون جنگ اگر جنگ ہولا پریدا بائیکاٹ نکی وہی امریکہ بخبر کی گی تاسو نا تبوس کوما تاسو با امریکہ خوشحال ہوئے کہ اللہ با خوشحال ہوئے لاسپور لگا ہوایا بزور ہوایا ماذا پتہ نشتا جس تاسو دی صوبائی اسمبلی ممبر یہ پی ٹی آئی نہ دے قبل پارٹی نہ دے اور داؤں نہ پتہ نشتا جس تاسو دی قومی اسمبلی ممبر یہ پی ٹی آئی نہ دے قبل دے زکا چدلتا دے خلقو دا گناہ نشتا کہ فوجانو ٹپی لگول دی تاسو والا ووٹ ورنکا نو دا حالات نو تاسو نے گیلہ نشتے رونو تاسو ڈک خلقے دلتا کو 2000 اوٹونا پولنگ سٹیشن مانے پریزائیڈنگ افیسر سراؤ 2000 فوجی دلہ سراؤ ماوی تدیر کس سکے چکلا ما خام شو دا طول پولے گئے جگدانے بارو لے گل فارم پیدانی منی لکھی آگئے واندکڑ وہی زمون سسٹم خراب شو بیائی رنا مرکڑا کسانے بار کر آج خلق چکم طول رضی بودا گانو میندو خیندو چکم تکلیف کڑا ووٹیا چولو آگئے لڑے کر آج دخبر جیب نو ووٹونا واچول بکی آگئے میں نمبر خیلی پی ٹی آئی موردنا لگی دلیو تاسو گلے نشتا وہ کہ جب دا سے وہ خراغ ہے چس تاسو ووٹس مار لکے دا اور تم اگر بیمانی فوجانو نو کورا نو بیا خودے نم تا ہو گورے آگا ساری لوٹ ور گئے چکم نبی علیہ السلام نے ننگ کولے چی چکم ننگ نشی کولے اگر ووٹ نو ور گو خواہ انشاءاللہ لاس بور دا بزور انشاءاللہ دا سے وقت کر آگلے امساز و خواہ کی چی فرانس پہ وجہ من دا ماحول جوڑ دے اپورا امت مسلمہ آگے من خپا دے تاسوم خپائے زم خپائے رادہ چی دعاو کو جمول خدا غیرتی ٹیپو سلطان شانتے اسامہ بن زید شانتے محمد ابن قاسم شانتے ادھی ترکی صدر شانتے او اللہ پاک دے صلاح الدین ایوبی شانتے اللہ دے مولا مشران را کی آمین ہوئے حضور ہوئے اللہ دے دا سے مولا صدر را کی اللہ دے دا سے مولا جرنیل را کی اللہ دے دا سے مولا وزیر اعظم را کی تقسی دے اللہ مولا جج را کی ہوئے آمین تو ٹولو نہ خپائے مچا کے ماں غیرتوں نہ کرتا انتہائی قابل احترام سامی یہ وہ خبر بلا کون بیا موضوع ترازمہ ابلا خبر دادا وچی کرونا بیا راغلا مونگا لے گلے وہ بیا راغلا اسے بیا راغلا سبق ہوئے وہ اشپک فوٹا بلری ادرے گئے تاسو اشپک فوٹا مانے کہنے کنا بے با تاسو بدلتا ناسی والانے ماں تاسو بدلتے میں کسی کے والاد ناسی ہے وہ اشپک فوٹا بلری ادرے گئے موز کے خواہ موز کے دا ڈی پی او سے زمون دے پیخور چھے دے دا دن مجزا سر ہے دے سی پی او ہوئی سنو بھی دے سی پی او گنڈا پور سے دا دن مجزا سر ہے زدے پیجنو ہو یہ سوال تے کوما تا گاڑی کے راشے لارے کی ادرے کی موزو کے بیا گاڑی کے اخیجے نو موز کی جے تراشے نو تو شپک فوٹو مانے ادرے گی سو فوٹو مانے ادرے گی نو وہی آخوا ادرے گا آخوا شپک تک فوٹو مانے خلق ادرے گی اور زونگا ڈی پی او سے موزو سی پی او سے زمان پختانا دادا تیچی موزو کی بیا گاڑی رزے کنا بیا دا گاڑی رزی کنا گاڑی کینی نو گاڑی کی دو دے ڈریور بس کے سمرا فاصلے ہی تا سنا ہو رہے
ما دا خبر اولی کئی اگر اور کئی سی پی او سے تا دیر مزگزار ساڑے تا چی موز لرازی نو گاڑی نو کشی بیا چی موزو کے بیا گاڑی کینے تا ما دوائی چی شپک فوٹو منی لری ادرے گا حتی چی موزو کے تو بیا گاڑی فرنٹ سیٹ کی کینے تا تا جو ڈریور نازی ستاسو مز کی شپک فوٹو فاصلے والی نہیں پکار خدا دا چی سی پی او سے گاڑی فرنٹ سیٹ بنی کینی گاڑی نے چلائی اور دے آگے گنر اور ڈریور دے دویم گاڑی کے روانی علیہ کہتا عجیبہ تعلیم یافتہ کرونا دا طالب گاڑی کی نہ لگی ڈریور نا روس سے یکم پولیس والا ناسی آگئی نہ لگی دا کو جماعت کی لگی مولا نہ لگی پدے خبر غور ہو گئے پدے خبر غور ہو گئے مخیوار سے کرونا راگلے وا نو دے طول مولیانو پیخور والے مولیانو خواپایا ما چپ شویو ما چگے والے والے بیدی دی جل دے موفلا سلیل اس رضی ما جل دے رکھ او آئے کہ پیندر اسپار رضی دے رمضان رے رمضان کی جل گرانی کرنا تو سو جل نے دے قدر ہے خواہی ما بلا خبرہ نہ دا بریخے نن ٹور خلق آقا خبرہ کئی مولی صاحب جانگیر مولی صاحب تزمہ خبر ہے آورا نن ٹور خلق خبر ہے کئی وہی دا دیم زلتی کرونا راغل دا وہ اسرہ نمانو نمائے ماں اول زلنا نمانے ماں سا تا مرگتے آورا لگڑا کرونا شیئے دے دا دی یہودیانو طرفنا یہو دے غٹ سازش دے سازش دا دے چھ دے دی عقیدہ دا دا چھ مسیحہ برازی دے اگئی نم دے آشم کستازو کلی کسو کاشمی نو خبکی گی دینا دا دی نبی رسام میں نکنون دے نمی خدے دے آگے نو معاشم دے دائی ویچ دے بلکار دینا روان دے آگا جلغار کے بونو اس رازی آگا چراشی نو خلق منے با آگئی حکومت کئی طول مانے بیا با دجال رازی دا ماہور دو دجال نہ جوڑئی طول کافر مزبزب منافق ازمون گا مشران دا با دجال سرئی دین لگ مسلمانان بھئی دا با عیسیٰ علیہ السلام سرئی بیا با عیسیٰ علیہ السلام راضی بیا با دجال نگٹو اور بیا با عیسیٰ علیہ السلام حکومت کی ہوئی انشاءاللہ انشاءاللہ بزر ہوئے گا نا انشاءاللہ تاسو دجال مرگری ہونے ہے گا نا عیسیٰ علیہ السلام مرگری ہے گا نا لگ بزر ہوئے دا عقیدہ دا دی مولیان نا تبوزو کیسے چلاڑ شما چی یو طرف تبا عیسائی یو طرف دجالی تا دا بچہ سر آئے دجال سر ہونے ہے گنا بے ہمارا جواب بزر رہا گوئے خواہ وائی ماں دائی دا ہوئی اگینا مخیب دنیا کی خوف جوڑائی خوف بدی بنیاد جوڑائی چی خبر دی نبی خبر ہم منائے کسا بولے ٹھولو کرے دے جگڑے خطر دا کسا تو بڑو آگا تو للاڑی اور خبرہ پھر گئے دا آگی لبارا خوف جوڑے یو میدان جوڑے میدان خبرہ قوما دا دی نبی علیہ السلام دی سنتون خلاف سازش دے دادو بخبرہ پیدا کردہ نبی علیہ السلام فرمائی چھے بل اللہ سورگا پتے من لس دیکھئی دی السلام علیکم منی اور وعلیکم السلام من لس نوری دی دے وی چھے لاس بنا ور گئے سڑی سرہ کرونا دا نبی علیہ السلام فرمائی چھے مریض دے لاس دے اگے عادت ہوگا وی ہاں کرونا کے سڑے دے بے عادت دے گئے نبی علیہ السلام وی چھے جماعت کے بعد تاسو یو سے ادرے گئے مس کے مجھے خالی نہ بلے گئے دلہ سے لگانا اور دجال والا وہی چشمک فوٹا دور کو لگے بہت رہ گئے تاسو دجال خبر مانے کہ نبی علیہ السلام مانے بیا نبی علیہ السلام وہی کہ مجھ پر جماعت دیکھے دیوینا یا خزے پسند کے باگے بیا دی جمعی مجھ پر جماعت دیکھے دیوینا دابا کور کے کور سنگے جمعی ہو بیا وہی نبی علیہ السلام فرمائی تاسو با ہر کار پر رمضان کے اعتقاف کوئے دیوی اعتقاف بنا کوئے چاہے جنازہ اور سو جنازہ با کوئے دو اینش پک کسان بگئی لس فٹو منی بہودری گی بیا جی سڑے مرشو دیر عدب سرے گزاوئے دیو اینا تابوت کی آواز ہوئے اور بیا رخبی سرے گزار کے لاندے بے غرزہ ہوئے
تاسو پہ ایمان تاسو جواب را گئے علماء تبوستو کوما کستا پلار مرشی تتا مناسب گنی چی لدی سرے وحی اللہ دے لانشی دا جنگ دے گنا جنگ دا دے گنا تا تو ہم جنگ دا دے گنا انشاءاللہ دا کرونا بمرازی مخینی کرونا چاندے اور مونگ بجا کے ڈٹ کر مقابلہ کو خواہ انشاءاللہ حضورو ہے انشاءاللہ انشاءاللہ سب حضورو ہے انشاءاللہ انشاءاللہ یو خبر بلم باو رہے دے وی چی مونگ سارا یو ویکسین دے دا ویکسین دے ستنی دا وی دا انجیکشن دا وی آگا جی چاہتا ہو لگی نو بیا با کرونا نرازی آگا دیر خطرناک دے کرونا نہوں آدھے کرونا نا زیاد خطرناک دے سیاں خطرناک دے دا کرونا کے سڑے مرشی یا بچی گنا آئے کی بھئیو نو بچ گئی دا ممکن جب بما جذبہ دا و مینہ دا نبی علیہ السلام سرا پا ختم نبوت مانے دا کرونا ویکسین اولگے دا مینہ با ختم شی زماؤ درخواست دا دے علماء ہوتا چی مخینا سب بندی ہو گئے اور دا ویکسین ملگا ہوئے و انشاءاللہ مثال رہا قوما تاسو با قتلی کور کے جو گمہ چل گئی دا بازیدخیل و لوگوں نے دیہات کو نے علاقہ دا کنا دلتا با دیسی چرکے ملاوی گی ستا کنا دیسی چرکے ستا کنا فارمی چرکہ برا اوڑے دیسی برا اوڑے دا دوارا اس غلا ہوئے فارمی نیسی غلے لڑے منڈا نیسی والے دیسی وئی دیکھو دوارا چرکے کنا چاچ دا کرونا و دے ویکسین دے کرونی ہو لگاو دا بدا شیجی لگا فارمی چرک نو دا خوزیدوئی نو پا غیرت دی نو پا خزی غیرت کولے شی نو پا مور کولے شی نو پا بلار نو پا نبی علیہ السلام او دے وہ جزد جوان دے پادشمہ دا خزا کو سو بوزی دی او دا مرزائن کرازی جو رازی دی دا شیوہ ختم شی پی ایمان ہوئے دے مقابلہ کول پکار دی اکنی دی کول پکار زو علماء درخواست کو ما ہمارا درخواست دی سوشل میڈیا پہ ذریعے منے چھے کرونا ویکسین دا سے ڈٹ کر مقابلہ ہو گئے چھے دجال و خلقو دا منصوبہ ناکام شی دا بگوا انشاءاللہ دیرہ میرا بانی دا کرونا جس کو روانا دا سازش دے دا دو پیدا کرے دا مونگ پہ وجنی کم کسان جب بادی شو آئی کی بعدو ویکسین لگئی اور زنگا ججان و جرنیلان و صدر وزیر اعظم آگئی سر ملاو دی حدو اعتبار مگوائے دیتا سی قانون با پاس کی کتا بار زی نو آگا ویکسین با لگئے تو عمرے لزی ویکسین با لگئے کتا حج لزی ویکسین با لگئے کتا بینک تزی اکاؤنٹ کرتا کے پیسے جمع کے مخیبہ ویکسین لگئے کتا منڈے تزی تاثر ویکسین کارڈ بھئی دا پولیس والا ولائی کارڈ بگوری جدی مخکم مخلیوے بکار دے دا دے اسلام دے ختمولو یا غد سازش دے انشاءاللہ کہ مونگا زان پیزی دا قربانو اللہ تیاری ہو لیکن نبی علیہ السلام یو سنت قربانو اللہ تیار نہیں ہو انشاءاللہ ٹھیک دا لاس پورتا گئے دوارا آخوہ دے خواہو کو رہے چاہ لاس نہیں پورتا گئے گرد انشاءاللہ خبر ہو کون بہت سارا نعرہ تکبیر اللہ اکبر آواز بتیز رکھا ہوئے خواہ مجاہد ختم نبوت زندہ باد مجاہد ختم نبوت زندہ باد حضرت مولانا مفتی کفایت اللہ سے زندہ باد حضرت مولانا مفتی کفایت اللہ سے زندہ باد زي آواز در کون تازه و در مفتی سے دناری جواب رکھا در مفتی سے نم بالے لا يخاف إلا الله كفاية الله كفاية الله لا يخاف إلا الله کفایت اللہ کفایت اللہ لا يخاف إلا الله کفایت اللہ کفایت نرم لا تختم ملا کفایت اللہ نرم لا تختم ملا کفایت اللہ نعرہ تکبیر اللہ اکبر انتہائی قابل احترام سامین ماں ترسبر دو خبریں اکڑے یو مجھے فرانس اکڑا اخپل مشران میں گیلا اکڑا جائز لگا نا بل میں کرونا اکڑا دام جائز لگا نا ذرا مخبر یہ ختم نبوت کوما دا عبدالجلیل منی سے خبر کولا چھے پاکستان کی اولنے قادیانے دے زینا پیدا کیے دے میں دا زخ خبر ہونا دا وہ یا اولنے قادیانے چھے پیدا شہر ہے لاغتی کلی نہ پیدا شہر ہے میں تازو کم تورا اکڑا دے گی
دو پنجاب کی پیدا کے دل پکاروں گا نا دل تو بولے پیدا شو خیر عرض ہے کہ ہر قسم خلق ہوئی و تاسو دے ختم نبوت کا دل دا قادیانے اول پیدا شہرے تو بے پکار دادا جے ختم نبوت مدایان بتاسو کر دے انشاءاللہ تاسو دے ختم نبوت مدایانے خواہ او آیا ہے دا سڑے چکم دا زنے پیجنو کہ دیشی دا قوم ویو قبیلہ ویو طرف گنائی ویو ترو زامنی ویو تر زامنی ویو دا بدا قوم سڑے وی و زمانگا روری خوری چی دا آغا پا دین منی دا کہ یو سڑے نبی علیہ السلام تا آخری نبی وائی دا زمانگا رور دے خپل لی مور راوڑی رورنا زیاد خوک دے وائی آو مولی سے وائی آو تاسو آو نا وائی اگی غریبان آو خبر آو رہا یو سڑے جب نبی علیہ السلام من ایمان راوڑی دے ختم نبوت دا سڑے زمانگا رور دے اور دے خپل سکرون زیاد خوک دے تاسو آو نوی بے با ٹوڑ کلان دے کینو بے با آو ہے بزرگ ہو رہے بے آو رہے اول دی آو کیا میں تاسو گوائے یو سڑے جب نبی علیہ السلام بحیثیت خاتم النبین ایمان راوڑی دا تور دے کے سپین دے خپل دے کپڑا دے دے دا زمانگا رور دے اور دے سکرون زیاد خوک دے استاس ہوا ہے سکرون زیاد خوک دے او گئی او سڑے نبی علیہ السلام پر ایمان نہ راوڑی دا میں سکر دے پلار زوے دے یا میں پلار دے یا میں دے پلار زوے رور دے دا میں رور دے کنے دے حضور ہوا ہے زمانگا بندن رشتہ دا نظریتی دا نظریتی دا او گرے ابراہیم علیہ السلام دے اگر پلارو آزر آگا با بودونا جوڑول ابراہیم علیہ السلام بودونا ماتول پلاری جوڑی خرسائی زوی ماتائی دوارو کی فرق دے ابراہیم علیہ السلام کامیاب دے پلاری کامیاب نہ دے وائی ماں نوح علیہ السلام یو زیو دے اگر نمو کنان آپ نے نوح علیہ السلام خبروں کے بجے دے لٹولے پلار بولے دا سے مگاو بے عذاب را گئے چی عذاب را گئے پورا دنیا کی عذاب را ردیو کشتے جوڑا کڑے وانا اللہ و نوح علیہ السلام تا چی اخبر مرگی دی کشتے کے کہنا انہوں بچ بچی نو بیاتا سی وشوا چی نوح علیہ السلام کل لیزی کنان تاوی چی تر آزا کشتے تا پا اللہ من ایمان راوڑا نو پا اللہ من ایمان نو پا سبب من ایمانو مسبب الاسباب من ایمان نو پلار ورطوے چی یا بنیر کب مانا اے زوئے ما ضرب کشتے کی کینا اگر جواب راکو سعاوی الى جبل یعصمونی من الماء سعاوی الى جبل یعصمونی من الماء زستا جی کشتے کی نکنما زبا غر توخی جما دا غرب ما بچ کی دی اوبونا عقیدہ خراب ہوا بچ کولو والا سوک دے بزور ہوایا خوب بزور ہوایا بچ کولو والا سوک دے نہ بچ کولو والا سوک دے مرگ ور کولو والا سوک دے جنور کولو والا سوک دے لور ور کولو والا سوک دے زوے ور کولو والا سوک دے دوارا ور کولو والا سوک دے اچھے دوارا نہیں آگا سوک دے چھے دوارا نور کئی آگا سوک دے بزور ہوئے اللہ وائے لفظ دلو ہویا اللہ اللہ وائے بزور ہویا یعنی کہاں سعاوی لا جبل یعصمونی من الماء زبا غرد و خیجم دا غرب ما دوبون بچ کی سیلابنا فحال بینہم الموت فکان من المغرقین دغی دوران دے غرد و خطا غرب پاس علار خوبو پاس علاری نوری نو دا موج چپر آگلا اور دے غرق کا بیا نوح علیہ السلام اللہ نا بختنا کردہ اے اللہ پاکا تاوی چی زبستا آلو عیال بچ کاؤ ما زمازوی خو بچ نشو غرق شو ڈب شو داولی نا اللہ پاک جواب را کر دے انہو لیس من اہلک انہو عمل غیر صالح انہو لیس من اہلک داستا بچے ندے
ستاو دا مذکر نظریات اختلاف دے اسم وائے ماں ساسو دے کلی طولو کلی والا دا وائے ماں کہ نظریاتی اختلاف منائی گا نا نو تاسو کے سب اپڈیٹ ہونی بھی یہ ٹی وی دا دیر کینی اگر نا تپوس ہو گئے چی ختم نبوت بارا کس تاسا خیال دے کاغت آوی چی آو دا ضروری خبر ادا چی سوک دے نبی علیہ السلام دا کنزلون کی اور ختم نبوت بارا کی ایمان ضروری دے داستا سکرور دے ہم دی سکر نظریاتی رور دے اور کو دے داوی مارا دادی مولیانو مفروضی دی اور دادی خبریں جوڑی کردی پوشا سڑے دلے دروس دے دارور کی دیشی داداوائیں کی دیشی حضور ہویا دارور کی دیشی ماں سر روڑی کے ماں سر خکڑا کے ماں سر مورل پھینکے گی پلارل پھینکے گی اور کے گی دیگی بنیادی وجہ دادا کہ زمان نبی صلی اللہ علیہ وسلم گئے کہ نبی منے منوا منم دے اے جرنیلا تا منما اے صدرہ تا منما اے ججا تا منما وزیر اعظمہ تا منما پسردی کے نوما ستا پڑی اونچتو ما ستا بوٹان اونچتو ما سکا تا زمان نبی صلی اللہ علیہ وسلم کردہ اللہ اورا ججا اللہ اورا عائشی تو اورا وزیر اعلیٰ اورا وزیر اعظم تو اورا جرنیلا تو اورا پیزو اورا چاہ نبی علیہ السلام سلام مینا نوا خدای پسات پیڑے قسمی دیدی سڑی احترام تا تیار نیم انشاءاللہ تکبیر تکبیر نبوت زندہ باد نبوت زندہ باد کفایت اللہ زندہ باد کفایت اللہ زندہ باد اللہ اکبر اللہ اکبر زندہ باد زندہ باد کفایت اللہ زندہ باد جمعیت علماء اسلام زندہ باد وائے منا خبر دیر وضاحت سر وائے ماں سلور وارے جلد پتلے ماں یو وارے کلینے وقت کلمہ زلینا یو وارے لارے کینی انہیں والے ماں نن بیا خبر کاؤ ماں کمانا مینا وارے مانا احترام وارے دے قانون پابندی وارے مانا عزت وارے مانا عدب وارے اے چرنینا تا دوائے ماں جرنینانو کی مصر چرنے کمر باجوت تا دوائے ماں کمانی عزت وارے زمان نبی عزت بکے آسانا نسخدا او کتا زمان نبی علیہ السلام عزت تتیار نے لاس پور تک اعلانو کے منگستا عزت تتیار نہیں انشاءاللہ لکھوزورو انشاءاللہ لکھوزورو ہویا ساوی لا جبل یعصمنی من الماء زمان تقریر لے جا یہ عبدالجلیل ملی سے پتہ لگردہ بیدلتا صاحب الرحمن راگلے ہو او آگا دینے جے قادیانے ہو ماں سا دے رو رہی یوں ماں یار دے کہ نبی علیہ السلام سرمینہ کئی رور ملے کہ مینہ نہ کئی پی ایمان میں دے رور کی دیشی حضور آوایا ابو بکر سے خبر رکھوں بیا بس کوما دے بدر جنگو شو خزا اوشوا دے ابو بکر سے بھی اوزوی لانو مسلمان شوے اور دے بدر پا جہاد کے دغا سوا چی یو رور یو طرف تا بل نور بل طرف تا پلار یو طرف تا زوے بل طرف تا مور یو طرف تا لور بدا سوا تو چکل اللہ جنگ وشنو جنگ جہاد وشو مسلمان تا فتح وشوا نو بیا غزویم کورتا راگے پلارم کورتا راگے کورتا دوڑ یو ہو گنا نو دیزوی پلار تا ہوئی دیر اور سروا ہو رہے چی بابا جانا سو واری دا سی شوی دا پا جنگ کے چی زمان دی توری مخامخ تراغلے بابا جانا دا خبر یادا گئے زبا تپوس کو ہم نور چاہتے ہو گئے چونکہ ہم کسان نہیں دی راگلی دائی تو رسا ہوئے یہاں دوائی گلن شاءاللہ بابا جانا اے بابا جانا سو واری دا شوی دا چی تا زمان توری مخی تراغلے او کما گختے ماں تا مڑکاولے شوی قتل کرے بمیوی خو مالا حیال آلا چه زمان پلار دے پلار گنے پوجے ماں پریخ ہوئی دا زیوی خواہ پلاری ہوئی سی ہوئی پلاری دا ہوئی اے زمان زویا تا زمان دی پوری مخیطہ پا جنگ کی جہاد کی نہیں راگلے
کتنا ما توری مخطر آگلے وے نو ما بودی زوی پوزے مانے زوی پوچ مانے تنپر خودے ما بستا سر علیم زولیو ما با اللہ رضا کرو ما با رسول اللہ رضا کرو پزورا ہویا مکوا پزورا ہویا لاس پورتا کا ہویا تاسو ولارو تاسو زیاد دیتے ہیں تاسو موا ہے لاس پورتا کا سبحان اللہ لاس پورتا کا ٹول سبحان اللہ چی کنان دی نوح زوے نیشی جوڑے دے وائم آزر دے ابراہیم پلار نیشی جوڑے دے او دے ابو بکر صدیق دے توری نا زوے نیشی بچ کے دے تو بیا قادیانے دے بازیدخیلو کوئی ایمان ہوئے زمرور کی دیشی پزور ہوئے کنا علی توائیما پزور ہوئے زمونگا پلار کی دیشی زمونگا سوے کی دیشی زمونگا نور کی دیشی زمونگا مور کی دیشی ہما سر رشتہ پالے زمانی رشتی آسانا نسخہ دادا مان نبی علیہ السلام نے ایمان راوڑا ختم نبوت ہو مانا اگر ذرا میناو کا زد غلامی ما زد نوکر ما بغیر تنخانہ ستا نوکر ما رستا باڈی گارڈ ما واورا بیا واورا ایسے چو سے تو واورا اگئی تورا سوا بی ایس پی سے تو واورا اگئی تورا سوا سی پی او سے تو گنے پر تگا واورا اگئی تورا سوا آئی جی سے تو واورا وزیر اعلیٰ تورا سوا وزیر اعلیٰ تو واورا وزیر اعظم تورا سوا وزیر اعظم تو واورا جس تورا سوا ججا تو واورا جہنی تورا سوا کچا زمان دی نبی عزت نکو احترام نکو ختم نبوت نکو دے نما لاس پورتا گئے چلا گئے نما تکبیر اللہ اکبر لبیک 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 کفایت اللہ اکبر یو دے غیرت جوندے یو دے بے غیرتوب جوندے چاٹی بو سلطان نا تبوس کڑے ہو آگا یو جملہ وے اللہ دا پا اقوال و زرین کی لکھے لگی شہر کی ایک دن کی زندگی شہر کی ایک دن کی زندگی گیدڑ کی 100 سالہ زندگی سے بہتر ہے گیدڑ وہ بیجن ہے کنا سازو سے لگی جی بیجن ہے ہمزرے وہ بیجن ہے کنا سازو سے لگی جی بیجن ہے دا ہمزرے وہ یورو دی کندے پادشو خلقوی دیر غیرتی شی ہو دیر غیرتی ساورے ہو زناورو اور کوئی گیدر سلکار جوندے پادشی سوکی نو مخلی دق خبر دا مخبر کے گئے چاہتے نبی علیہ السلام بختم نبوت مانے بل سر بتلی کی خواہ دا ہمزرے دے اور چاہتے سستی اکڑا دا گیدر دے اوہ گیدر بجوڑے ایک ہمزرے بجوڑے گے چکم ہمزری ہے لاس پورتا گئے اے اللہ داستان نبی علیہ السلام ہمزری دی اللہ داؤں بخا خدایا ذنوب گناہوں نماز کا خدایا نبی علیہ السلام ملاقات والور کا خدایا نبی علیہ السلام شفاعت والور کا خدایا لاس پورتا گئے اے اللہ دیکھ نبی علیہ السلام جنڈیلان دے زیور کا خدایا اے اللہ نبی علیہ السلام دے لاسا حوضی کوثر کی جامع کوثر کا خدایا اے اللہ من گناہگاریوں بختم نبوت میں ذنوب گناہوں نماز کا خدایا ساسو دا کلے اہم دے دا خبر مازکا اکڑے دا ما بلزمی دی کڑی تاس مخب نبوت میں مدایان ہے اوزان بٹھیں گے ہوئے انشاءاللہ ٹھیک دا اللہ سنہ پورتا گئے جزاکم اللہ خیرہ ما ہو بیان ختم شو وہ یہ خبر ابر صبر کو ماتا دا سمدین دے جھنڈا تیرا والا موجود جھنڈا روڑا
ساتو دے پیخور کی یو واقع شوی دا غازی خالد نوی یو نر زوان اگر یو سڑے مردار کڑے رہے تاسو نے تبوس تم خی کردی کہ بدی کردی گورا سے پخورا ناورما لالا تاورم لالا بھی کردے کرا جو پخورا ناورم ماں تو پتا رہا ساسو تا آواز لالا تاورم خی کردی کہ بدی کردی گورا لاست پورتا گوے سے شک دے تاسو کی کرے خی کردی کہ بدی کردی بیاوے خی کردی کہ بدی کردی کدا دے خو کولو موکا تاسو لمیلان سے تاسو امدغا سے گوے انشاءاللہ لاس بولتا کہ پتہ لگی نا انشاءاللہ فرشتے بولی کی چیدئی دا ارادہ کرے وا چی مو گستاخ نپی گو تاسو لموکا میلان سا تاسو مداخل گوے کہ نبا گوے انشاءاللہ گوے بے انشاءاللہ انشاءاللہ قبول کا ارادہ کب آئے بے انشاءاللہ انشاءاللہ اس یو خبر اکوما دا پولیس والا راگلی دے کوئی دمونگے کہتے تو جو مون تو غصہ شوی تھے دا سے ندا مون سر بلا لار نشتا میں سلام دا خبر رسول اللہ پارا دیدی تھانے سنم دے بڑا بیر تھانا دا وہ مشہور تھانا دا گنا دیکھیں ایف آئی آر دی بھی ایک کم کسان چینی ویلے کی اگر کمی خیر پاگے وباس میں گو دا دے بڑا بیر تھانے جو کم ایسے چود ہے سنمی دے اعجاز خان بات یو عزتمن قرآن سڑائی دم لباس نہ گو خود توائزم دا خبر مخیطہ ہو رساو خود رسی گا نا وہ پر رسی گا نا نو اعجاز خان تپخبلا واورا بیاخبل ڈی ایس پی تم واورا تکا مراسلہ نلے گی دا خبر مخیطہ نلے گی اور دا سپیشل برانچ پاوا لگے بیا بمون قیامت کے تا نگی لگو دا با سپیشل برانچ دنا ہوا لگے دا با بخبل لگے اور آگا تبا جمخ کیوں لے گا تو مراسلہ اولی کا اور ڈی ایس پی سے تو لے گا ڈی ایس پی سے تو آئے ماں تو دا مراسلہ اولی کا اور تو دا سی پی او سے تو لے گا سی پی او سے تو آئے ماں چھتے دا مراسلہ اولی کا اور دا آئی جی سے لور کا ڈی آئی جی لا و آئی جی لا اور آئی جی سے وزیر اعلیٰ سر کینے پاسے آگا تا ہوا آیا وزیر اعلیٰ سے منتا سر ما اختلاف ہو دے ہو پتی کے نہ دے پا ختم نبوت کی ما سر مرگر ایشا دا خبرہ وزیر اعظم تا ہوا آیا وزیر اعظم سے تا ہوا ما تا دا خبرہ بیا صدر صاحب تا ہوگا صدر صاحب تا دیں چیف جسٹس صاحب تا ہوگا اور جج صاحب لٹونو طاقتور سڑے بیزنوں میں جرنیل صاحب دے جرنیل تم ہوگا اور وہ جرنیلان مسلم سواجے دے کمر جاوید باجو سے دے ناغے وقت دا خبر ہو رسا ہوئے خبر صدا چی دادی بازیدخیل و خاورا غیرتی خاورا دا ہوا ہے دی غیرت خاورا دا دی پختو خاورا دا دی ایمان خاورا دا ایسے چیز سے دعویٰ ہے مراسلے کے دعولی کا چی دی بازیدخیل و بخاور مانے دی سوک مورزوے دا سی جرد دی انہیں کی چاہتے دی نبوت داو دی نبوت داو نمان دار نبی کی گی نا ٹیچر دیشی ڈاکٹر دیشی ماسٹر دیشی سائنسدان دیشی سیاستدان دیشی ایم این اے دیشی ایم پی اے دیشی ڈاکو دیشی مخیطہ دیشی دا صدر دیشی وزیر اعظم دیشی جج جرنے دیشی خود نبی کی تو اجازت وائے ماں دی نبی کی تو اجازت حضور ہوا ہے دی نبی کی تو اجازت او کچاہتا ہوئی زنبی ماں کچاہتا ہوئی زنبی ماں نوے ودا سڑے سکوئے ورسرا حضورا مندانا ہوئے بے سبق ہوئے حضورا لے گئے ورنبہ لے گئے چرتبے لے گئے حضورا چرتبے لے گئے مالا آر یو کس جواب رکھے دا یو حساب سے جرگدہ سوک دے خاموش نہ بات کی آر یو سڑے اخبر ایمان بندے مالا جواب رکھے ساجد دنے کم ایمان دے آگے بنیاد بنے زویم دا خبر دے ایسے چو سے لاٹ سی جرنیل سے تا لڑا دیشی کا نا دے دے پکی داولی کی چالکر دے بازیدخیل و بخاورے دے غیرتی خاورے دے بختنو خاورے میں نے دے اس سوک نبوت دعویٰ ان کی
مونگ دے نبی کی تو اجازت چالا ورکولے او کدے نبی شو نبی آبے پریویدو سبک اول سرا مردارو بھائی سبک اول سرا چرتا بے لیگو جدہ سکر اور برد ہے مثلا او آگا داوانا دا کڑے نو مونگ کو آگا دا استوائیو دا جےیوآئی زما دے پلاٹ زما دے قبضے دا سرا جگڑا نشتا زما جگڑا دادا تو والے نبی کہے گا مکانا کہ چاہ دے نبوت دعویٰ کرا کوئی ایمان ہوا ہے پزورا سبق ہوئے ورسرا پزورا ہویا سبق ہوئے مسلمان تازو ورسرا نو بیادا ماموردار کو پاکی دے باندے زد ضرور والی نوجلما وما باقیدی دا نقصان رسل کنا وائما دے اعلان بس بدا دے بازیدخیل جکم ایریا دا با فری زون شید نبوت داوی دارونا دل بسون داوی نگی خواہ یو بلا خبر دا غازی خالد چے دے زیمہ دے مشرانو دا ججانو دا دے رہا گئے دے مڑکوائی مو پانسی کوائی مو رہا گئے ساس سر آئے دا رہا دی شکرہ دیدی یو نارا دا ما وقلی دا زبوے جیل کا تالا ٹوٹے گا تاسبوے غازی خالد چھوٹے گا نو دا خود ایمان نارا دا مخی وزرین میں ٹوٹے گا جو تاسبوے چھوٹے گا جیل کا تالا ٹوٹے گا فندن دے گئے لالا میں کڑ دے جیل کا تالا ٹوٹے گا جیل کا تالا ٹوٹے گا ٹوٹے گا ٹوٹے گا جیل کا تالا ٹوٹے گا جیل کا تالا ٹوٹے گا غازی خالد چھوٹے گا جیل کا تالا ٹوٹے گا جیل کا تالا ٹوٹے گا لسمر کا بوز وقت وجہ دا ددائی یو کتاب یہ تو بھی میجر ایکٹ پاکستان پینل کوڈ اوی کی لکل دی چیاتلو سکارونا عمر کم بھی دے داسی او گناہ ہوگی چاگے منی عمر کیت بھی یا باغے من پانسی و دلو پانسی نور کو لگی دے عمر 35 رز 35 رزی کمی دی یعنی یو میاش 15 رزی نو جج لالا دولر سیو پانسی وقت دے امریکی وینا مانے بلا خبرہ دے آگئی ورسا کیس نہ گئی امریکہ گئی درے میں خبرہ تاسو لاہور کی یو سڑے پریخے دے آگا سرور کسان وجیلو دے گئی نمو ریمن ڈیوس جج صاحب کتا تا کتاب نہیں معلوم دا دے لاہور جج تا معلوم دے اگر آنگوارے دا سڑے پرے آگئے دائی وہی چی مو من دباؤ رخبل لکم دباؤ نہ منائے دائی وہی چی اگر پیسے راگری دیت سلورو کسانو جکم پیسے ریمن ڈیوس ور کردی ز غریب سڑے اعلان کو ما دیگی ڈبل ور گولڈ تیارے ما خود غازی خالد لاش زولو لتیار نیما دا بخم آریا گوا انشاءاللہ قاسو دی کہ ماں سرائے انشاءاللہ لاش پورتا گئے دیر میرا بانی سے مولی سے بڑی زیادہ احترام کو ماں دا سے خبری اکڑے شوی چاہاں مولا پر نجاز ذریعے بھی دی مرضی سے تعاون ہو گئے دی بچو دا سربندے دا خوشحالہ جائے دی کہ شامل سے بے دعا ہو گئے بے وقت منی موسو گئے دیر مہربانی بخنا و مننا بادل سے دبنے والے اے آسمان نہیں ہم 100 بار کر چکا ہے تو امتحان ہمارا توحید کی امانت سینوں میں ہمارے آسان نہیں مٹانا نام و نشاں ہمارا دیر بخنا و مننا واخر دعوانا الحمدللہ